السلام علیکم منی پلیں چاروک و گوشداروکاں۔ من شمئے کستر سیلان بلوچ۔ مروچی من شمارا یک انچیں گشندہ یے البم ءِ بابت ءَ سرپدی دیاں کہ شما دہا نشتگ و آئی ءِ وداریگیں۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ لازم سبسکرائب بکن، لائک شیئر بکن و گھنٹی نشان ءَ الم کلک بکن، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا چہ سر باں۔ بلوچی زبان ءِ وش توار و وش الہانیں گشندہ استاد عادل شوہاز ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 7 تتلی پری ندر پہ بلوچی زبان ءِ جوانیں شاعر عارف عزیز ءِ نام ءَ۔ عادل شوہاز ءِ اے نوکیں نوار چہ وش ملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ ریلیز بیگ ءَ۔ عادل شوہاز ءِ اے نوار ءِ تہا شمارا 17 سوت دست کپی۔ 17 سوتانی شاعرانی لڈانی توکا جوانیں شاعرانی لڈ ماناں۔ عارف عزیز، مبارک قاضی، سعیم صالح و منظور معراج و دگہ جوان جوانیں شاعرانی شعر ہوارنگ گوں۔ انشاءاللہ زوتا چہ زوت شمارا عادل شوہاز ءِ اے نوکیں نوار چہ وش ملے پروڈکشن ءِ نیمگ ءَ چہ دست کپی۔ گیشیں سرپدی واسطہ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن و گھنٹی نشان ءَ الم کلک بکن، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا سر باں۔